بسم الله الرحمن الرحيم۔ عرق ریزی سے محنت کرنے والے طلباء کرام کی حوصلہ افزائی کے لیے نتائج کے اعلان کے موقع پر ایک پروقار تقریب کا اہتمام۔ پوزیشن ہولڈرز میں قیمتی انعامات کی تقسیم۔ پروگرام مدرسہ روضۃ العلم سونیجی کوشک خضدار کے زیر اہتمام۔ اس تقریب میں مولانا محمد الحسنی، مولانا احمد مکی، مولانا محمد جان پندرانی، مولانا محمد اسماعیل نیچاری، حافظ منظور احمد، سر ریاض احمد مینگل بطور مہمان تشریف لائے۔ تقریب سے مولانا احمد مکی، مولانا محمد اسماعیل نیچاری نے خطاب کیے اور مدرسہ کے بانی مولانا غلام اللہ گونگم نے مہمانوں کا شکریہ ادا کیا۔ رپورٹ یحییٰ مردوئی، نمائندہ خصوصی تشرین نیوز خضدار۔ کہ کنے ہندن عزت ملے اور علم بھی کنے ملے، تینا علاقہ ٹی توسکہ، استاد ءِ خواہفیکہ، شاید گڑا او مقام ءِ سر متوکہ۔ پدان ولدا ہندنو دور اس بسک کہ ہندا بھلا اکابر صحابہ کرام آک وفات کریر، ابن عباس نا رضی اللہ تعالیٰ عنہ نا طرفا ایلو صحابیک رجوع کریر، ایلو تمام بندغ آک دا کل اونا طرفا رجوع کریر، اوڑان حدیث آتے ہرفیرہ اور یاد کریرہ، ہیل کریرہ۔ تو کنا محترم عزیز دوست آک، ننا بھی اساتذہ کرام آک دا ٹائما موجود ءُ، اکابر آک ننا ہرا موجود ءُ، خضدار ٹی یا پین تین، ہرافتا نن استفادہ حاصل کینہ، ہرافتون نن خوانانن، اوفتا اسہ دا ٹائما پن اسے، ہراڑے کارہ فلانا مولانا، بش بندغ آک استقبال کیرہ، سلرہ، انتئے دا طالب علمی ٹی ہندن تینے خوار کریر اور تینے تکلیف کریر، محنت کریر، داسہ بندغ آک اوفتا انتظار ءِ کیرہ، اوفتا اسہ اسہ ہیت اکن ترسینگرہ۔ ننا بھی داسہ انشاءاللہ ہمو دور ءِ، نن بھی خوب محنت کین۔ اور دا طالب علمی نا دور ءِ، داٹی استاد آک ننے انت پارہ، ہمونا ای ہمو وختی نمے پاریٹ کہ دا ہمو ہیت آکو نن دافتے استاد آتا منگسن، تینا اکابر آتا منگسن۔ ای اینو ہندا نیت آ پیش تماٹ، اگر موقع ملا انشاءاللہ تو ہندا ہیت آتے ولدا یاد دہانی نا خاطران تینا عزیز طالب علم آتا مونا پیش کروٹ، تاکہ کنے ہم دا یاد مریر، ای دا ہیت آتا زیہا عمل کیو اور ننا عزیز طالب علم آک انشاءاللہ دا ہیت آتا زیہا عمل کیو۔ عمل کرون انشاءاللہ۔ کل تیار ارے انشاءاللہ۔ استاد۔